حجة الله شكوانا إليك، حجة الله شكوانا إليك، أدركنا أدركنا لبيك لبيك، أدركنا أدركنا لبيك لبيك. يا حجة الله شكوانا إليك، يا حجة الله شكوانا إليك، أدركنا أدركنا لبيك لبيك، أدركنا أدركنا لبيك لبيك. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. اپر آقا حسین علیہ الصلوۃ والسلام پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم نا پیارا نواسا جنت نا جوانو نا سردار جے عرفات نا میدان ما دعا مانگی لی ہتی اے دعائے عرفات نا انوسندان ما اپنا آقا نے مولا فرماویو رب بما انشعتني فاحسنت صورتي اي مارا معبود تے منے بناویو انے ماری صورت نے بہت ساری انے شوبیتی کری لی چھتی رب بما اتعمتني وسقيتني اي مارا معبود تے منے جماڑیو انے تے منے پانی پیراویو عزیزان محترم خدای اپرے نے بناویو چھے انے اپری کیوی صحیح ریتنا خدای اپرے نے بناویو چھے અને અગર જો ખુદાવંદી કરીમે જે જમવાની લિઝત આપણા નફસન અંદરમાં ને જબાનમાં ના રાખ્યું હોત તો આપણે એ હલાલ અને સ્વાદિષ્ટ વાનગીઓની આપણે કોઈ દિવસ ફાયદો ના ઉઠાવત અગર જો તે હલાલ પીણું અને તે પાણી કે શરબત વગેરે એમાં જો લિઝત ન હોત તો હઝરત ઇન્સાન કદી પણ આ નિયામતને ઇસ્તેમાલ ન કરત આપણે જે આ બધી વસ્તુ ભાવે છે એના પછવારે ખુદાએ આપણને આફિયત આપેલી છે અગર જો આફિયત ન હોત તો એ જમવાનું એ અનાજ આપણને કદી પણ સ્વાદિષ્ટ ન લાગત અલ્લાહુમ્મા સલ્લ અલા મુહમ્મદ વ આલે મુહમ્મદ ત્યાર પછી આપણા આકા હુસેન અલી સલામ તેના જજ પૈગંબર તથા આલે મુહમ્મદ ઉપર સલવાદ મોકલેલા હતા અને કહ્યું અલ્લાહુમ્મા اے مارا بار الہ امام حسین علیہ الصلوۃ والسلام آنکھ ماں آنسو سے ہاتھ بلند سے انے دعا کری رہیا چھے فیما رزقتنی فبارک لی اے خدا جے روزی تو منے آپیلی چھے ایما تو برکت عطا فرماؤ وفی نفسی فضللنی اے خدا منے تو نفسن اندر ماں مغروری تھی بچاوی انے گھمان تھی بچاوی تو مارا نفسن اندر ماں ذلت پیدا کر کہ مارا نفسن ہوں تجھ سے سمجھو وفي اعين الناس فاظمني اي مارا بار الها مانسوني نظر ما ماري عزت پیدا کر مانسونا نظر ما تو مني عظمت وارو بناو عزت وارو تو مني بناو ومن شر الجن والانس فسلمني اي بار الها جنات ان انسان نا شر تھی تیونی اجا تھی تو مني بچاوی لے عزیزان محترم شیاطین الجن والانس تے شیطانوں کے جے انسان نے جنات نی صورت میں آوے چھے یوحی بعضهم الی بعض زخرف القول غرورا ایک بیجا اوپر وحی کرے چھے ایک بیجا نی کونتاکت کری انے تے مومینوں نا ویرودھ ماں تیو خراب پلان کرتا ہوئی چھے خراب ویچارو کرتا ہوئی چھے انے تے مومن ہلاک تھئی جائے تے اچھاو تیو کرتا ہوئی چھے آ ہر ایک جنات نی انسان અને જેટલા પણ બધે શયાતીન છે તેના શરથી ઇજાથી મોમિનીની કિરામને હાથ બલંદ કરી કરી અને દુઆ માંગવી જોઈ અને આ સર્વે ઇજાથી બચવા માટે ચાર કુલ છે તે પરવું જોઈ આયતુલ કુર્સી પરવી જોઈ અને આ બધી વસ્તુ ઇન્સાનને બચાવે છે વબિઝુનુબી ફલા તફઝહની આય મારા બારી ઇલાહા મારા ગુનાહોના કારણથી તું મને જલીલ ન કરજે મારું ભોપારું ખુલ્લું ન કરજે મારા ગુનાહોના કારણથી તું મને બદનામ ન કરજે અઝીઝાને મહતરમ એ બદનામી જે ઇન્સાનને થાય છે તે ઇન્સાનના કરેલા ખુદના ગુનાહો થકી જ થાય છે પણ જ્યારે તે શૈતાન કે જે ઇન્સાન અને જિન્નાતમાંથી છે જ્યારે એકબીજા ઉપર વહી કરતા હોય છે આ કુરાન શરીફની કાયત હતી કે જે તમારી સમક્ષ તેનો ટુકડો બયાન કર્યો છું કે જ્યારે તે
شياطين الجن والإنس يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا. جاري شيطان کہ جے انسان نے جنات نہ شکل ما چھے جارے ایک بجا پر وحی کرتا ہوئی چھے جارے ایک مومن اوپر تے تحمت راکھے چھے انے بدنام کروانی کوشش کرے چھے پن تے مومن نے خدا بچاوے چھے اے بدنام جے تینا گناہ تے بدنام تھائی چھے تے الگ مسئلو چھے پن جینی بدنامی کروام آوے چھے انے جینے پچھاروام آوے چھے جے مومن خدمت گزار نے خراب افوا انے انتوکس تھی جارے تینے ظالمو انے منافقو انے شیطان نا چہلاو جارے آپرمانے ایک بیجانے کونتاکت کری ایک بیجانے میشاز کری جارے بدنام کروانو اچھا کرے چھے تو خداوند کریم تے مومن نے بدنامی تھی بچا بھی لیے چھے انے آپرے گھنے وقت سامبرشو کہ کوئی مومن بارا ماں کہیں خراب وات فیلانی پن تے وات تپاس کرتا خبر پرے چھے کہ تے بلکل تحمت چھے انے جھٹھو چھے انے تے شیطان نا کھاوت راو ما تھی اے تحمتو فیلائی ریا چھے پن خداوند کریم تینا نیک بنداؤں نے بچاوی لیا چھے انے آ بدنامی تھی خداوند کریم تینا پیارا بنداؤں نے بچاوی انے مدد کرے چھے أدركنا أدركنا لبيك لبيك محرج عن فردو يا عالم هيلين حسين جان فرصا شد است و مكتب هلين حسين جان دريار يا فرزند تخميني حسين جان دريار يا فرزند تخميني حسين جان رخ حسین فرزند حیدر لبیک رخ حسین فرزند حیدر لبیک مولا حسین لبیک نبی سر لبیک مولا حسین لبیک نبی سر لبیک یا حجت اللہ شکوانا الیک یا حجت اللہ شکوانا الیک ادرکنا ادرکنا لبیک لبیک 15 ذلقعد آج نی تاریخوں ماں 132 ہجری سن ماں بنی عباس نا مانسو بنی امیہ نا ایک ایک سبھیوں نے پکری انے بنی امیہ نا ایک ایک مانسوں نے پکری پکری انے تیوں نے قتل کری انے تیوں نے ایک ٹھکانے راکھی انے تیوں نا لاشا اوپر سفراو بچھاوی انے بنی عباس نا مانسو خوشیالی کرتا کرتا اے سفراو اوپر جمتا ہتا آ بنی امیہ نا ظلم نو ایک نتیجو ہتو کہ جے ظلم و شیتم نا اندر ما تیو ایک دم آگر ودی گیا ہتا اے ظلم نو انجام آویو انے بنی عباس لوکوئے بنی امیہ ساتھے آ پرمانے خراب ورتاؤ تھی ورتیا ہتا ادرکنا ادرکنا لبیک لبیک ای کاش که در خون شناور لبیک ای کاش که در خون شناور لبیک مولا حسین لبیک نبی سر لبیک مولا حسین لبیک نبی سر لبیک یا حجت اللہ شکوانا الیک یا حجت اللہ شکوانا الیک والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ادرکنا ادرکنا لبیک لبیک ای کاش که در خون شناور لبیک ای کاش که در خون شناور لبیک مولا حسین لبیک نبی سر لبیک مولا حسین لبیک نبی سر لبیک یا حجت اللہ شکوانا الیک یا حجت اللہ شکوانا الیک ادركنا ادركنا لبيك لبيك ادركنا ادركنا لبيك لبيك.